السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو کلیم ولاگز۔ اج لاسٹ دن ہمارا برمنگھم نے اندر اور ماڑے نال موجود ہے بابا میر کابل۔ دو دن میں رہیا ہاں انہاں نے گھر اور اتھوں اگے پچھے جانا رہیا، پھرنا ترنا رہیا ہاں۔ ٹھیک ہے پھر، اللہ حافظ۔ ٹھیک ہے جی، مہربانی۔ جزاک اللہ۔ اللہ حافظ۔ جزاک اللہ، تھینک یو سونا۔ اللہ سفر تہاڑا باخیریت کرے۔ آمین ثم آمین۔ اے می ایسے ہن تے چھوڑنے مارے، ویسے ڈرلی ہونے اور اس سائیڈ بھی پئی ہے، اسے چھوڑنے مارے۔ تے جزاک اللہ، دو دن سو کو رہیا ہاں، کوئی جانے جانے غلطی کوتاہی معاف فرمایا ہے۔ غلطی کرنی ہے اللہ۔ تے ٹھیک ہے، چلو دعائیں یاد رکھے۔ ہن میں چلساں جی اتھوں واپس ہائی ویکم نی طرف، اور یقین کرو کہ برمنگھم نے اندر اتنا زیادہ پیار ملیا ہے، ٹائم شارٹ ہونے نے وجہ سے سارے نال ملاقاتاں تاں نہیں ہوئی سکیاں۔ نیکسٹ پھر میں انشاءاللہ چکر لاساں تاں ملاقاتاں ہوسن، باقی گلاں باتاں اگے جلی تے ہوسن، کیاں کہ اے پارکنگ ایریا۔ تے چلو چلنے آں اگے۔ نیو اسٹیشن میں باہر آئی گئے ہاں۔ اندر سٹارٹ کیتا، باہر اچھنے وجہ اے کہ باہر اچھنے پہ ہمارے چارجر رہے سے گڈی نے اندر۔ اس گڈی کی نہیں بلکہ ایک اور گڈی ہے، اتھے ہمارے چارجر سے رہے، تو اچھنے پہ می دینے مارے۔ جناب والا، بڑی تگ و دو سی بعد ہن میں پہنچی گیا مور سٹریٹ ٹرین اسٹیشن پر۔ پہلے میں گیا سا نیو سٹریٹ ٹرین اسٹیشن پر، کیونکہ جڑا ہمارا ریٹرن ٹکٹ ہے اس نے لکھیا سا نیو سٹریٹ، لیکن اتھے گیا تو انہاں آخیا جی کہ تساں مور سٹریٹ پر جو۔ اتھے آیا ہاں، اے چیک کرنے اس ماشاءاللہ بڑی مزے نی دھپ ہے، دھپ لوائی رہے ہیں۔ اور ہن میں فائنلی اپنی لوکیشن پر پہنچی گیا، لیکن مسئلہ یہ بنیا کہ جڑا ٹائم سا نا نیو سٹریٹ نا میں چیک کیتا سا، اس نے مطابق میں جانا سا اتھوں 10 بجے 3 منٹاں پر، لیکن ہن اتھوں جاسی ٹرین 10 بجے 45 منٹاں پر۔ چلو چیک کرنے ہیں کہ کتنے ٹائم میں اچھنی ہے، اور اس کے بعد تساں چیک کراساں کہ سفر ہمارا کس طرح نا ہوسی۔ ادھروں اچھنے پھر چلو سیدھا سیدھا ہے سا، ادھر جانے زیادہ اس وجہ سے مسئلہ ہے کہ ہمارے کول جڑا ریٹرن ٹکٹ ہے نا، اس نے پر کون لکھیا ہوا کہ ٹرین نا ناں کیا ہے، کس طرح کس طرح۔ اے می ہن آپو چیک کرنا پیسی اور آپو اے سمجھنا پیسی، کیونکہ اور کوئی حل کونی ہے۔ اگر نہ سمجھ آتا پھر ادھر کڑا نکلی جاساں، کیونکہ اے اگے جاسی لندن آلی سائیڈ بھی۔ اے ہن می چیک کرنا پیسی کہ جتھے جتھے رکسی اتھوں می اگے چینج کرنی پیسی۔ اے تھوڑی ہے ہی ہیکٹک، لیکن کونی، چلو خیر، اللہ بہتر کرسن۔ تے چلو نال نال تساں دسنے رہساں۔ جناب والا، میں پہنچی ہاں جی بیمبری، بیمبری ٹرین اسٹیشن پر ویٹ کرنا پیا۔ اتھے پہنچیا 11 بجے 38 منٹاں پر، ہن اتھے ویٹ کرنا پیا 12 بجے 6 منٹاں پر۔ اچھسی جناب ہائی ویکم نی ٹرین، اس نے پر بیساں اور اس کے بعد اگے چلساں ہائی ویکم۔ اے جناب والا بیمبری ٹرین اسٹیشن، اتھے میں فرسٹ ٹائم آیا۔ اس تھی پہلے تساں پتہ کہ ایک اور جگہ سی ہیڈنم، کوئی اس طرح نی جگہ ناں سا، میں اس ناں نہیں ذہن اچھنا پیا۔ اتھے میں رکیا سا جس لے میں گیا سا برمنگھم نیو سٹریٹ۔ چلو اے وی ہن ٹرائی کرنے آں، تے فون نی بیٹری بالکل لو ہوئی ہوئی ہے، اس وجہ سے میں راستے ویڈیو نہیں بنائی۔ اے چیک کرو جی بیمبری، اس طرح اے ہونا کہ ایک تاں ڈفرنٹ، چلو جگہ تکنا پیا، ایکسپیرینس ہونا پیا۔ ٹھیک ہے، اس طرح سیکھنے سیکھنے انسان سیکھنا ہے۔ میں آخنا ہونا کہ کوئی بھی اگر چیز نو تساں سیکھنی تے کوشش کرو جلدی سے جلدی سیکھی جاؤ، کیونکہ جیڑھی چیز تساں سیکھنی ہے وہ سیکھنی ہے سیکھنی ہے، بعد وی سیکھنی پیسی، اس وجہ سے کوشش کرو کہ پہلے سیکھی جاؤ۔ ویٹ کرنے آں، اچھنی 12 بجے 6 منٹاں پر، تے اس کے بعد تساں دساں جناب ہائی ویکم تک کہ کس طرح سفر ہونا ہے۔ فی الحال تے سارا کچھ ٹھیک جائی رہیا ہے، دعا کرو کہ اگے بھی ٹھیک ہی رہے، خیر و عافیت نال اچھے طریقے نال پہنچی جاں۔ اتھوں ٹرین نکلی پئی ہے۔ ہائی ویکم میں لتھا ہاں اور اس کے بعد ہن میں جائی رہیا پلا نے اپنے نیچے۔ اچھا جی، کل میں ہائی ویکم پہنچی گیا سا اور اس کے بعد میں ولاگ نہ کری سکیا۔ اج میں ادھر آیا سا ٹاؤن نی سائیڈ، تو پیدل جائی رہیا سا، بھائی نے تکیا آ۔ بھائی نے پہلے پچھانیا کونی ہے، جس طرح بھائی نے دسیا تے پھر بعد ہی نہ ہے کہ میں پچھانی کندا ہے۔ اس کے بعد بھائی آئے، پھر میں ہن جلے کار چھوڑنے مارے۔ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو نا؟ الحمدللہ۔ صحت کیسی ہے؟ جی الحمدللہ۔ اچھا لالا، کس طرح پچھانی کندا تے؟ بس واضح تو پچھانی کندا۔ اچھا، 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 اچھا۔ جی، جی۔ سو اچھی تے جلے سلام دعا کیتی تے سو ہے وہی ہے، اس لے تساں پتہ چلیا۔ جی ہاں، میں کہا بس ہی ہے، یہ ہن گڈی پچھے لاؤں۔ اچھا، اچھا۔ میں کہا چلو پچھاں تے۔ جزاک اللہ۔ تے دسو کہ سونا کشمیر کیڑی جگہ نال تعلق آ؟ ڈڈیال نال۔ ڈڈیال نال۔ جی ہاں۔ بھائی نا ناں کیا ہے؟ ناں پچھیا کوئی نہیں؟ دیان ہے جی۔ دیان؟ جی، دیان۔ اچھا جی، ماشاءاللہ جی۔ تے سناؤ کہ صحت فیت کیسی ہے پھر؟ ٹھیک ٹھاک، تساں ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ انہاں دسیا کہ انہاں نے نانا او کافی زیادہ ویڈیوز وغیرہ تکنے نے۔ نانے نا کیا ناں ہے؟ نانا نے یہ ویڈیو تکسن۔ جی ہاں، لیاقت علی۔ لیاقت علی۔ جی۔ لیاقت علی صاحب، تساں کی سلام ہے۔ ویڈیو وغیرہ تکنے ہو اور خوش رہو، سلامت رہو، دعا کی یاد رکھے۔ ہاں۔ اور اس ٹائم اس پہنچی ہیں 18 سٹور پر۔ جانے نے کونی اپنے ملک کی؟ جی، جی، الحمدللہ، سال پہلوں گئے ساں۔ اچھا۔ جی ہاں، 5، 6 مہینے اتھے ہی رہے ہاں۔ ٹھیک ہے۔ بس لگے ہی رہنے آں، جانے رہنے آں۔ ٹھیک، ٹھیک۔ تے سناؤ کہ اتھے نی زندگی، اتھے نی زندگی دے بارے سناؤ، کیا ایکسپیرینس ہے؟ لائف اتھے ہی ہے۔ ایسا؟ جی، جی۔ کم تے کاج سہولتاں اتھے ہی آں، پر جے پیسے وین تے ماشاءاللہ لائف اتھے ہی۔ پھرنے ترنے لحاظ نال اتھے موجاں۔ جی، ماشاءاللہ، پھرنے ترنے نا، کھانا پینا، اپنا ملک اپنا ہی ہے۔ بالکل جی، اپنا ملک اپنا ہی ہے۔ تے اج موسم بھی کافی زیادہ خراب ہے، کیا حال ہے؟ جی، جی، اج موسم، چلو، انشاءاللہ۔ اتھے یہ بھی چیز ہونی نا، موسم نا نہیں تے پتہ چلنا۔ جی، جی، بس منٹاں چ بدلی جانا۔ اگر دھپ رہنا چاہیے پھر چلو ٹھیک ہے۔ جی۔ دھپا کی چلو پھرنا ترنا اچھا لگنا ہے، لیکن یہ جڑا موسم رہنا ہر ٹائم چار ہی چار اور اندھیری جی پی رہنی ہے، یہ موسم اتنا اچھا نہیں ہونا۔ تے باقی چلو لالے نال گپ شپ لانے آں۔ میں سوچیا کہ کلپ کرنا چاہیے نا، لالا ہن اتنے دوروں آئے۔ تے چلو ہن اگے چلنے آں، اسے دسنے نال۔ لالے نے کی آخیا کہ اچھو جلو گھر، لالا ہوراں نے کہ گھر نہ جلنا، لیکن او چھوڑی گئے، انہاں نے تھینک یو، اے تو کو پیار محبت آ۔ تے باقی اگے چلو آئی گیا میں گھر۔ اس کے بعد جی برمنگھم سی آئے سے زبیر بھائی، جنہاں تعلق ختم آباد نال اور انہاں نال انہاں نکا آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو نا؟ جی ٹھیک ہوں۔ زبیر بھائی ویڈیو نے اندر نہیں اچھنا چاہنے، اس وجہ سے انہاں کی نہیں آندا، اور اے انہاں نا بچہ آ۔ انہاں نال پہلی ماری ملاقات ہونی رہی ہے ڈڈیال نے اندر، اور اس نے جڑے بھائی ہے چھوٹے، او وی ویڈیو ذرا تکنے ہونے سے، اوپر برمنگھم آیا تے پھر انہاں انشاءاللہ ملاقات ہوسی۔ ٹھیک ہے پھر، اللہ حافظ، جزاک اللہ، تھینک یو۔ اج نا کھانا باہر کھاساں، میں ویٹ کرنا پیا، میکی فون کیتا اس نے آنے سی کہ باہر جساں، اگے چلی تے دساں کہ کس فون کیتا سا، کون مارے نال ہوسی، اور اساں کہڑی جگہ جلی تے کھانا کھاساں۔ آنے سے کہ کوئی ڈفرنٹ جگہ پر جساں، تساں کی ڈفرنٹ جگہ دساں، تے کھانا وی کھاساں۔ اگے چلی تے تساں کی دساں۔ اور باقی اے کہ تساں میں دسیا نا کہ اتھے ماشاءاللہ بڑا پیار محبت ملی رہیا، بڑا اچھا ٹائم گزریا برمنگھم وی، پیار محبت نا، تھینک یو تساں ساریاں نا۔ اور اگے وی انشاءاللہ اسے طرح میں تساں کی مزید دساں، جسلے مختلف شہراں نے اندر جاساں، اتھے وی انشاءاللہ میکی امید ہی کہ اس دی بڑی تے پیار ملسی، گھٹ نہیں پیار ملنا۔ چلو اگے چلنے آں، اگے چلی تے تساں کی دساں کہ اساں اج کدھر جائی رہے آں، کتھوں جلی تے کھانا کھاساں۔ اساں جائی رہے آں جی اج لندن آلی سائیڈ، اور مارے موجود ہے اس سائیڈ انکل خالد، اور اس سائیڈ موجود ہے جی چوہدری سجاد گوٹی لنڈا نا انہاں تعلق ہے۔ دسو جناب، اساں کہڑی جگہ جائی رہے آں، اج کدھر جائی رہے آں؟ رائل نواب لندن ہے۔ ٹھیک ہے۔ ہائی وے کم سی کتنا سفر آ؟ یہ تقریباً 20، 21 مائل ہے۔ 20، 21 مائل ہے؟ جی ہاں۔ ادھا گھنٹہ ہوسی۔ ادھا گھنٹہ لگی جانا تقریباً۔ ٹھیک، ٹھیک، تقریباً ادھا گھنٹہ اسی کی لگسی۔ ویسے کئی دفعہ زیادہ لگی جانا۔ اور ظاہر گل اے ڈیپینڈ کرنا کہ ٹریفک کتنی کو سی۔ اس ٹائم اساں کہڑے موٹروے جائی رہے آں؟ یہ A40 ہے اس ویلے۔ A40 پر اس جائی رہے آں۔ تقریباً رات نے 6 بجے تے 45 منٹ ٹائم آ۔ چلنے اور تساں کی دسنے آں جی لندن۔ فرسٹ ٹائم میں جائی رہیا لندن۔ ویسے مارا پروگرام ہے دو ترے دناں کی، لیکن چلو اج تساں کی رات نا ٹائم ہے لندن کیا دساں، لیکن رائل نواب سے چیک کرانے آں۔ اس پہنچی ہیں جی رائل نواب نی پارکنگ ہی، گڈی تے کھلائی ہے اور چلنے آں۔ جناب، اس سے پہلے وی اچھنے رہے یا فرسٹ ٹائم اتھوں ہی آئے ہو؟ جی، بہت دفعہ۔ اللہ، تساں اچھنے رہنے ہو۔ چلو جی، میں تو فرسٹ ٹائم آیا، ویسے تساں چیک رہیا سا مانچسٹر، اس نا ناں چینج کری چھوڑیا نے، مائی نواب رکھی چھوڑیا نے۔ اے وی تساں چیک کرانے آں۔ آئی گئے اساں اندر اور کھانا ڈالنے ہیں۔ باہر تھوڑی۔ تھوڑی یہ باہر، تھوڑی وہ اگلی باہر، کیچپ باہر۔ کیچپ، یہ۔ یہ بس۔ چیک کرانے جی تساں کی پراٹھا۔ اے چیک کرو جی، ماشاءاللہ پراٹھا، ہر طرح نی چیز تساں اتھے ملسی۔ اور چیزاں تے ساریاں تکیاں ہوسن، اتھے پراٹھے موجود آ۔ اے وی ٹیسٹ کرنے آں۔ اے چیک کرانے آں جی، پوری تے حلوہ۔ پوری چیک کرو۔ اور باقی سیر پراٹھے اور تساں کی مکئی نی روٹی تے چیک کرائی۔ اس کے بعد آئے گی میٹھے نی طرف، اس سائیڈ کھیر اور آئس کریم رہی ہے، آئس کریم بائی کندی ہے۔ اس سائیڈ بھی چیک کرو، کافی ساری چیزاں آئیاں۔ میٹھا کھانے سے بعد ہن آئی گیا جی گرین ٹی۔ تکنے سو چھوٹے چھوٹے کپ ہے۔ اور یہ شوگر بائی رہے ہو؟ اچھا، پھر ٹھیک ہے۔ نہ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، ہن چاہ شاہ پینے آں تے باقی اور چیک کرو اے ماحول آ۔ پہنچی آئے جی اساں واپس کار نے باہر۔ جزاک اللہ، تھینک یو سونا۔ سونے پیار محبت نا۔ جزاک اللہ جی چوہدری سجاد آف لانڈا گٹی۔ ٹھیک ہے، جزاک اللہ جی، شکریہ، خوش رہو، سلامت رہو، دعاؤں کی یاد رکھیا ہے۔ اور سنگ لوگ کی نئی اجازت جی، اپنا بہت سارا خیال رکھیا ہے، اساں کی دعاؤں کی یاد رکھیا ہے، ایک نئی ویڈیو میں اللہ سننے والے۔